السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، شام the time ہے، سفر وی کریندے ہیں واپسی دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ دوستو، راجدھانی دی کہاݨی دے وچ انٹرسٹنگ سٹوریاں ہن اڄ، خاص طور تے سینیٹ وچوں، قومی اسمبلی وچوں، صوبائی اسمبلیاں دے وچوں وی، تے نال نال ٻیاں وی اہم ترین خبراں ایویں نال نال تہاکوں ݙسیندے ڄلدے ہیں۔ سب توں پہلے آندے ہیں سینیٹ دے وچ۔ اڄ دی وݙی خبر اے ہے کہ حکومت سینیٹ دے وچ اپوزیشن جماعت پاکستان تحریک انصاف دے کولوں اڄ ایویں سمجھو بظاہر سبکی دا سامݨا تھیا حکومت کوں۔ بل پاکستان تحریک انصاف دی طرفوں پیش کیتا ڳئے، بل دے اتے ووٹنگ تھئی ہے۔ ووٹنگ دے وچ رپورٹرز دے مطابق پی ٹی I دے جیڑھے ووٹ ہن ایوان دے وچ اوں ویلے زیادہ ہن، تے اسپیکر نے اپݨا، ڈپٹی چیئرمین سینیٹ صاحب ٻیٹھے ہن تے انہاں نے ݙوجھی دفعہ ووٹنگ کرائی ہے کہ اے آکھ کے کہ ݙو دفعہ لوگ اٹھی کھڑن تے ایں ڳالھوں ووٹ ودھ ڳئن، ایں ڳالھوں ولا جیڑھا ہے گنتی کرائی ونڄے۔ ایں دوران گنتی دا حکم ݙتا تے نال ہی شور شرابہ شروع تھی ڳیا، اپوزیشن نے شور کیتا۔ تے ایں اثنا دے وچ ڈپٹی چیئرمین سینیٹ صاحب جیڑھا ہے، اوں بل دے اتے جیڑھی ووٹنگ ڳئی، اوندے نتائج دا اعلان کیتے بنا اجلاس ملتوی کر ݙتا۔ اے ہک خبر ہے۔ اڄ قومی اسمبلی دے وچ وی اجلاس ہا، لیکن او اجلاس غیر معینہ مدت کیتے ملتوی کیتا ڳئے۔ تے سینیٹ دے وچ اڄ ٻی اہم ترین جیڑھی کارروائی ہے، او اڄ وزیر قانون نے اراکین پارلیمنٹ دی تنخواہ دا بل جیڑھا قومی اسمبلی توں پہلے منظور کر چکی ہے، اڄ بالآخر او بل سینیٹ پاکستان نے وی منظور کر گھدے۔ وزیر قانون ایں موقع تے خطاب کریندے ہوئے آکھے جو جیڑھے اراکین تنخواہ ودھی ہوئی نہیں گھنݨ چاہندے، او لکھ کے ݙے ݙیون۔ صوبے وچ وی ایویں تھئے کہ جنہیں لوگاں کوں ضرورت کائنی، تنخواہ زیادہ نہیں چاہیدی، او لکھ ݙیون تے انہاں مطابق انہاں کوں تنخواہ ݙتی ویسی۔ اے ہک اہم بل ہا جیڑھا اڄ پاس تھئے۔ انہاں اے ڳالھ وی کیتی کہ صوبے چ بالکل ایویں کیتا ڳئے۔ تے اڄ وزیر اعظم شہباز شریف صاحب نال عالمی بینک دے ایگزیکٹو ڈائریکٹر دے وفد دی ملاقات تھئی ہے۔ تے عالمی بینک دے بارے چ اے آکھیا ویندا پئے کہ او پاکستان دے وچ 40 ارب ڈالر دی جیڑھا ہے سرمایہ کاری کریسی۔ ملک دے وچ ترقی دا نواں باب کھلسی۔ وزیر اعظم آکھے ملک دی معیشت صحیح سمت وچ پئی ویندی ہے، پائیدار ترقی کیتے حالی ساکوں مزید سفر طے کرݨے۔ اے ڳالھ وزیر اعظم صاحب نے کیتی ہے ملاقات دے موقع تے۔ تے اڄ وزیر اعلیٰ پنجاب نے وی ہک تقریب دے وچ خطاب کیتے تے آکھیے جو لوگ جلاؤ گھراؤ تے انتشار دی سیاست توں تنگ آ چکن۔ سزا تھئی تاں جلاؤ گھراؤ دیاں کالاں کر ݙتیاں ڳئن۔ لیکن خیبر پختونخوا وچ اوں کال دا کوئی نتیجہ نہیں نکلتا۔ کوئی عام عوام دے وچوں کوئی بندہ وی نہیں نکلیا۔ سرکاری ملازم ہن جیڑھے خیبر پختونخوا دے وچ ٻاہروں نکلن۔ تے انہاں اے وی آکھیے جو مخالفین ہک ݙوجھے کوں چاٹاں پئے مریندن، تماشا لڳا پئے۔ میݙے تے میݙی فیملی دے بارے اچ جیڑھا کجھ آکھیا ویندا پئے یا کیتا ویندا پئے، اے معاملہ میں اللہ تے چھڑیندی ہاں۔ میݙے بارے اچ اے وی آکھیا ڳئے جو میݙے جیڑھے فنکشن ہن، تقاریب ہن یونیورسٹیاں دے وچ، او کوریوگراف تھیندن، یعنی بݨاوٹی ہوندن۔ انہاں لوگاں کوں جیڑھے ایں طرح دے اعتراضات کریندے پئن، انہاں کوں چاہیدے کہ او یونیورسٹیاں اچ آون تے ݙیکھن جو نوجوان کتنا والہانہ عقیدت تے محبت دا اظہار کریندن۔ ظاہر ہے نوجوانیں کوں وی پتہ لڳ ڳئے کہ جلاؤ گھراؤ تے نعرے بازی دی سیاست کیا ہے تے ترقی دی ڳالھ کیا ہے۔ اے ساریاں ڳالھیں جناب، لوگ بہتر ڄاݨدن۔ تنقید کرݨ والے جیڑھے ہن، انہیں کوں چاہیدے او یونیورسٹی چ آون، ݙیکھن۔ نوجوان، مریم نواز آکھے جو میݙے نال ہن، اے دعویٰ وی کیتے جو خالی تقریریں نال کہیں دا ڈڈھ نہیں بھریندا۔ لوک سمجھدن جو ملک کیں تباہ کیتے تے ملک دا مستقبل تے نوجوانیں دا مستقبل سنوارݨ دے وچ کون کون کردار ادا کریندا پئے۔ اے ڳالھ اڄ کیتی ہے۔ اپوزیشن لیڈر عمر ایوب نے اڄ آکھیے جو عوام دی قوت خرید ختم تھی ڳئی ہے، پاکستان اچ سرمایہ کاری نہیں پئی آندی، کچن چلاوݨ مشکل تھیندا ویندے ݙینہوں ݙینہہ۔ مہنگائی گھٹاوݨ دا دعویٰ کرݨ آلے میݙے نال بازاریں دا دورہ کرن۔ گݙیں دا انجن بند تھی چکے تے اے آہدے پئن جو معیشت پئی چلدی ہے۔ آئین تے قانون دی بالادستی دے بغیر جیڑھا ہے ملک کہیں صورت اچ وی ترقی نہیں کر سڳدا۔ اگر ملک نے ترقی کرݨی ہے تاں ایں ملک کوں آئین تے قانون دے مطابق چلاوݨا پوسی۔ نواز شریف دا بیان وی سامݨے آیا۔ انہاں نے آکھیا جو سیاست کوں آلودہ کر کے تباہ کیتا ڳئے۔ بے تہذیبی، بغض تے انتقام کوں سیاست بݨا ݙتا ڳئے۔ معیشت تے اقدار تباہ کر ݙتیاں ڳئن۔ جمہوریت دی چیل اچ چھری تے خنجر مار ݙتا ڳئے، گھونپ ݙتا ڳئے۔ کرپشن، معاشی تباہی، مہنگائی تے بدتمیزی تبدیلی دی سوغاتاں ہن۔ بدقسمتی نال ترقی کریندا ہویا ملک پٹڑی توں لہا ݙتا ڳیا۔ اے سئیں وزیر اعظم صاحب دا بیان آ تے چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر نے وی اڄ میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہاں آکھیے جو بانی پی ٹی I Imran Khan صاحب مذاکرات کیتے کمیٹی بݨائی، حکومت ڳالھ مہاڑ کرݨ دے بجائے راہ فرار اختیار کیتے۔ انہاں اے وی آکھیے جو اساں الیکشن دے معاملے دے اتے 74 پٹیشنز فائل کیتن، اڄ تک کہیں ہک پٹیشن دا فیصلہ نہیں تھیا۔ 26ویں آئینی ترمیم دے خلاف کیس اساں کیتے، ایں کیس کوں وی فوری طور تے سݨیا ونڄے۔ نویں ججاں کوں کیس دے بینچ اچ شامل نہ کیتا ونڄے۔ ملک دی بہتری کیتے او فیصلے کرن جیڑھے سب دے واسطے بہترین ثابت تھیون، سارے دی فلاح دا باعث بݨن۔ ملک دے وچ انتشار جیڑھا ہے او کہیں صورت وچ وی نہیں ہووݨا چاہیدا۔ ملکی ترقی واسطے ضروری ہے کہ ملک کوں آئین تے قانون دے مطابق چلایا ونڄے۔ پیپلز پارٹی وی مسلم لیگ نون دے اتے اڄ کل تنقید کریندی پئی ہے۔ سینیٹر، سینئر وزیر جیڑھے ہن، خاص طور تے شرجیل میمن، اڄ سندھ اسمبلی وچ خطاب کیتے تے انہاں نے آکھیا جو پیپلز پارٹی دے کولوں سندھ دے وچ حقیقی مینڈیٹ ہے۔ نون لیگ دے مینڈیٹ دا ہر کہیں کوں پتہ ہے۔ وزیر اعلیٰ تے وزیر اطلاعات پنجاب تیاری دے بغیر بیانات ݙے ݙیندن۔ 7 روڈ سکھر حیدرآباد روڈ نیشنل ہائی وے اتھارٹی دے ذمے ہن۔ اے روڈ صوبے دی عملداری اچ نہیں آندے، انہاں کوں مکمل کرݨ، بݨاوݨ وفاق دی ذمہ داری ہے۔ سڑکیاں دا مکمل نہ تھیوݨ نون لیگ دی وفاقی حکومت دی نااہلی ہے۔ پی ٹی I دے رویے دی وجہ توں اساں نون لیگ کوں غیر مشروط طور تے سپورٹ کیتے۔ اے اگر شعلہ بیانی کریسن تاں ول ساری طرفوں ہرو بھرو جواب آسی۔ اڄ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری وی شرجیل میمن کوں جواب ݙتے، آکھیے جو پیپلز پارٹی دے لوگ مسلسل شعلہ انگیز بیانات پئے ݙیندن۔ کݙاہیں کݙاہیں جواب آوے تاں ناراض وی تھی ویندن، خفا وی تھی ویندن۔ کیا ہر معاملے دے وچ چاچا بھتریجی کوں گھن آوݨ یا انہاں دا ذکر کر ݙیوݨ سیاست کوئی نہیں؟ سندھ دے بلدیاتی الیکشن توں گھن کے ٻہوں ساریاں کہانیاں ساݙے کولوں ہن۔ جیڑھی جماعت کراچی دا کچرا نہیں چا سڳی، او ساکوں لیکچر نہ ݙیوے۔ اے سی جواب آئے جناب عالی پنجاب وچوں۔ تے اڄ قومی اسمبلی وی ہک غیر معینہ مدت تک اجلاس ٻیا، اوں توں پہلے انسانی سمگلنگ دی روک تھام دا بل جیڑھا ہے او منظور کیتے۔ وزیر اطلاعات عطا تارڑ آکھیے جو انسانی سمگلنگ دی جائیداد ضبط کیتی ونڄݨی چاہیدی ہے، بینک اکاؤنٹ منجمد کر ݙتے ونڄݨے چاہیدن۔ ملک بھر وچ انہاں آکھیے جو 436 انسانی سمگلرز کوں گرفتار کیتا ڳئے۔ ایف آئی اے دے وچ ریفارمز وقت دی ضرورت ہے، نویں افسران اساں گھن آئے ہیں، عدالتیں دے وچ اسپیشل پراسیکیوٹر تعینات کر ݙتن، انسانی اسمگلرز دے خلاف گھیرا تنگ کر ݙتے، اساں انہیں کوں کہیں صورت وچ وی لکݨ دی اجازت نہ ݙیسوں۔ اے جناب عالی اڄ دعویٰ کیتے وزیر اطلاعات پنجاب نے قومی اسمبلی دے وچ۔ ایں توں علاوہ ہک ڳالھ او بڑی عجیب تے مضحکہ خیز سامݨے آئی ہے کہ پنجاب دے وچ ہک تنظیم نے، پنجابی تنظیم نے دریائے سندھ دا ناں جیڑھا ہے دریائے پنجاب رکھݨ دی قرارداد پاس کر ݙتی ہے۔ اے ہک مضحکہ خیز ڳالھ ہے۔ ایندے اتے شدید رد عمل ظاہر ہے سرائیکی وسیب وچوں وی آندا پئے، سندھ وچوں وی آسی، سندھ وچوں وی آندا پئے۔ ایکوں آہدن ݙڈھپ دی بھوتکی۔ اے جیڑھیاں پنجابی جماعتاں ہن، ظاہر ہے نون لیگ جݙاں وی اقتدار وچ آندی ہے، او ایں طرح دی سیاست لازمی کریندی ہے، جاڳ پنجابی جاڳ، تیری پڳ نوں لڳ ڳیا داغ، وغیرہ وغیرہ وغیرہ۔ تے ایں حوالے نال ایں طرح دی قرارداد دا آوݨ ایہو ظاہر کریندے کہ اے شاید اے سمجھدن کہ پنجاب ݙاڈھا ہے اور ݙاڈھا جیڑھا ہے جو آکھ ݙیسی او اونویں ہی تھی ویسی۔ اے ݙڈھپ دی بھوتکی ہے، ایندا کوئی نتیجہ میرے خیال ہے نہیں نکلݨا۔ تے ایں طرح دی جیڑھی بیان بازی ہے، ایں طرح دی جیڑھیاں قرارداداں ہن، اے کوئی نہ پنجاب دے بھلے وچ ہن، نہ پنجابیاں دے بھلے وچ ہن، تے نہ ہی ملک دے بھلے وچ ہن۔ دریاویں دے ناں، انہاں آکھیا شاید صدر ٹرمپ نے اتھاں امریکہ دے وچ ہک ناں جیویں وٹائن کہ اوندے کول ایبسلوٹ پاور آ ڳئی ہے تے او خلیج امریکہ آکھ ݙتے تے لکھ ݙتے تے بݨا ݙتے تے انہاں نے نقشے وی جاری کر ݙتے۔ تے ایویں ہی چونکہ ساݙے کولوں پنجاب دے وچ پاور ہے، بھلے منگے تنگے دی ہے، جینجھی تینجھی ہے، اوکوں اپݨی پاور سمجھدے ہوئے ایں طرح دیاں قرارداداں آوݨ۔ ایں توں پہلے ہک ٻی کنٹروورسی آئی ہے خواجہ فرید کوں پنجابی شاعر آکھݨ تے، خواجہ فرید دے دربار دے اتے ونڄ کے پنجابی کانفرنس کراوݨ دی بھوتکی وی ہک تھئی ہے۔ اے ساریاں ڳالھیں ایں ڳالھ دیاں غماز ہن کہ اے لوگ شاید اے سمجھدن کہ ساݙے کولوں ایبسلوٹ پاور ہے، ایبسلوٹ طاقت ہے، اساں جیڑھا کجھ چاہسوں اوہو کجھ کریسوں۔ میرے خیال ہے انہاں کوں آئیڈیا کوئی نہیں، اندازہ کوئی نہیں کہ اے ایویں نہیں ہوندا رہندا تے نہ ہی او ایویں کرݨ وچ کامیاب تھیسن۔ راجدھانی دی کہاݨی وچوں خاص طور تے اے ڳالھ تے ٻیاں ڳالھیں، ویسے ملک دے وچ جیڑھی خشک سالی دی ڳالھ ہے، پاݨی دے کمی دی ڳالھ ہے، او ملک بھر وچوں آندیاں پئن خبراں، ایندے اتے وی حال حویلہ کریسوں، ڳالھ کریسوں۔ باقی وی خیر خبراں تھیسن۔ عمران خان صاحب دے بارے وچ وی اے آکھیا ڳیا ہے کہ انہاں دے جیڑھے کیسز ہن، او ٻہوں پہلے تے روز دی بنیاد تے چلدے پئن تے ہݨ 10، 10 ݙینہہ واسطے انہیں کوں التوا اچ سٹ کے خان صاحب کوں شاید کہیں تنہائی دے وچ ولا ہک دفعہ سٹ ݙتا ڳئے۔ اے ڳالھ کریندے پئن پاکستان تحریک انصاف دے لوگ، ایندے وچ کتنی صداقت ہے، کتنی کوئی نہیں۔ بہرحال، ایندے تے وی تذکرے کریسوں۔ راجدھانی دی کہاݨی جیڑھا ہے، اڄ اتھائیں مکیندے پئے ہیں۔ ویندے ویندے ایہا ارداس کریساں کہ میݙے ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے، فیس بک دے اتے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کر ݙیوے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اتے وی شیئر the option موجود ہے، یوٹیوب تے وی شیئر تھی سڳدے، شیئر کرائے۔ تے ایندے نال نال اگر ٹویٹر یا ایکس دے اتے وی تساں اگر ݙیہدے ہو تاں ٹویٹر تے ایکس دے اتے وی ایں ولاگ کوں تساں شیئر کر سڳدے ہو۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔